سچو سترام. پاڻ صاحب سائين وسپت جي سهاني سمي ۾ ان سچي سائين جي رحمت پائڻ جي لاء سندن دعوت ۾ آيون. سو اهڙي پيار ڀري گهڙين ۾ سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي اوچ ڏيوري صاحب سنت سترام ڌام راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون ۽ واڌايون. سائي وسپت يعني انهي سچي سائين جي رحمتن ۾ سائو ستابو ٿيڻ، ان جي آشيرواد ۽ رحمت کي پائڻ ۽ سائو ستابي ٿيڻ جو مقصد آهي ته اسان جيترو ٻاهر خوش ۽ خوشحال هجو، جيترو ٻاهر سکي هجو، ان کان ڪئين گنا وڌيڪ اسان کي اندر ۾ آنند هجي، اندر ۾ خوشي هجي. اسان جو جيون صرف ٻاهر ڏيکارڻ جي لاء نه پر اندر ۾ ٻهڪندو رهي، اندر ۾ مسڪرائيندو رهي، اندر ۾ خوشين سان ڀريل رهي. ڇاڪاڻ ته جيستائين اسان جو اندر آنندت نه هوندو، اندر ۾ اسان کي خوشي نه هوندي، ٻاهرين خوشي کان اسان ڏسڻ ۾ ته چڱا لڳنداسين پر پاڻ ئي بيزار هونداسين. ٺيڪ ائين جيئن اسان جي طبيعت صحيح نه هجي. ٻاهر ڪيترائي طعام لڳا رهن، ڪيترو ئي بهتر کاڌو هجي، سوادشٽ هجي، چڱو هجي، پر جيڪڏهن طبيعت صحيح نه هوندي ته سڀ کاڌي کي ڏسندي به اسان کي ڪنهن مان خوشي ڪونه ملندي. هڪ گرائي به اندر وجهائڻ جي لاء تيار نه هونداسين. اڃا منهن ملول پيو هوندو. اڃا اندر ۾ کاڌي جي وٺڻ کان وڌيڪ اندر مان ڪجهه بار محسوس ٿيندو، بوجهه محسوس ٿيندو ۽ جيڪڏهن ٿورو ڪجهه نڪتو به ٿئي ته گند هوندو. ساڳئي نموني اسان ڏسنداسين. اسان کي جيڪڏهن اندر ۾ آنند نه هجي، اندر ۾ خوشي نه هجي ته ٻاهريون سڀ چيزون بيڪار لڳنديون. پنهنجو پاڻ سڀني چيزن کان تنگ ٿي ويندا آهيون. تنهن جي ڪري اسان ڪڏهن به ڀلجي ڪري پنهنجي اندر جي آنند کي نه وڃايو. انهي ڪري ٻاهريان پدارٿ جيڪي به ٿيندا آهن، مال ملڪيت جيڪو به ٿيندو آهي، پئسو وغيره جيڪو به ٿيندو آهي، اهو خوشي سان واسطو رکندو آهي، اهو سک سان واسطو رکندو آهي. اندر اسان جو آنند سان واسطو رکندو آهي. خوشي يا سک جو مقصد آهي. اهو ڪنهن مهل اچي به سگهندي آهي وڃي به سگهندي آهي. ڀئي ڪائي چيز آهي، اسان ڪائي چيز وٺڻ جي ڪئي سي، گاڏي هجي، گهر هجي، جڳهه هجي، ڪجهه به هجي، ايستائين جي اولاد هجي، ٻار هجن، ڪجهه به هجي، اسان جيڪڏهن وٺڻ جي ڪئي سي، اهو مليو ته پوء ڪجهه وقت خوشي ٿيندي، ٿوري وقت کان بعد اسان پاڻ ان ۾ رلي گهلي وينداسين، جيڪو به آهي سڀ ڪجهه ان ۾ رلي ملي وينداسين، اسان کي خوشي زياده دير محسوس نه ٿيندي. ۽ جيڪڏهن اها ملي ته ٺيڪ، نه ملي ته دک ٿيندو. جيڪڏهن آئي وري هلي وئي تڏهن به ڪنهن مهل دک ڏيندي ڪنهن مهل سک ڏيندي. تنهن جي ڪري سک ۽ خوشي جو واسطو دک ۽ غم سان لازمي رهندو ئي آهي. اهي ٻئي برابر برابر هلندا آهن. جيڪا چيز خوشي ڏئي سگهي ٿي اها غم ڏئي سگهي ٿي، جيڪو سک ڏئي سگهي ٿو اهو دک ڏئي سگهي ٿي. ڇاڪاڻ ته ٻنهي جو ٻاهر سان واسطو آهي. پر اندر جو واسطو آنند سان رهندو آهي، جو خوشي سان نه رهندو آهي. ان جو واسطو آهي ڀئي اندر سان اهڙا هجو، آهي به ٺيڪ ته ناهي به ٺيڪ. ٻنهي حالتن ۾ اسان جو اندر ٻهڪندو رهي، انهي کي آنند چيو ويندو آهي. آنند جو واسطو خوشي سان ڪوئي به ڪونهي، ٻاهر سان ڪجهه به ڪونهي. آنند جو مقصد اسان جي اندر سان واسطو آهي. يعني اسان انهي سوچ سان هجون ڀئي مون کي پاڻ کي ئي پتو ناهي هڪ ساهه کنيو آهي يا ٻيو نه کڻندس يا نه کڻندس. يعني مون کي پنهنجو ئي پتو ڪونهي ته مان ٻئي جي لاء ڇا چئي سگهندو آهيان. انهي ڪري جيڪي سواس آهن، جيڪو وقت آهي، انهي کي مان سڦلو ڪيان، ان کي بهتر ڪيان، ان کي چڱو ڪيترو بڻايان. ۽ پوء جيڪڏهن انهي وقت کي اسان بهتر ڪندائون ته پوء آنند سان گڏ خوشيون پنهنجو پاڻ اچڻ شروع ٿي وينديون آهن. ڇاڪاڻ ته اسان سڀ انسان ڪرمن تي ته يقين رکندا آهيون. جهڙا ڪرم هوندا تهڙو ڦل ملندو. جيڪڏهن اسان کي اندر ۾ آنند هوندو، خوشي هوندي ته اسان سڀ ڪجهه چڱو ئي ڪندي هلنداسين ۽ چڱو ڪنداسين ڦل اسان کي ملڻو ئي آهي. ۽ جيڪڏهن ڪرم چڱا نه ڪيون، اسان جا ڪرم چڱا نه ٿيل هجن، ۽ پوء اسان ڏسندا آهيون ڪافي دفعا ٿيندو آهي ڪنهن چيز جي لاء اسان ڪيتري ڪوشش ڪندا آهيون. ڪنهن ڪنهن ماڻهو کي ڏسندا آهيون ايڏو هوشيار هوندو آهي، ايڏو عقلمند هوندو آهي، ايڏو سياڻو هوندو آهي، ايڏو سمجهدار هوندو آهي، ايڏو محنتي هوندو آهي، ڪنهن ٻئي کي صلاح ڏيندو آهي ته اهو به ڪيتري ترقي ڪري ويندو آهي، ان کي به ڪيتري لڳندي آهي. پر انهي ماڻهو کي پاڻ کي ڏسندا آهيون سدائين ويچارو سڄي زندگي ائين گذاريندو آهي. ايڏي محنت، ايڏي ڪوشش، ايڏيون ٻين کي صلاحون ڏئي، ايڏو سمجهدار، ايڏو سياڻو، ٻئي کي صلاح ڏئي اهو ڪاٿي پهچي وڃي پر پاڻ اتي جو اتي هوندو. ڇاڪاڻ ته ان کي پنهنجا ڪرم ساٿ ناهن ڏيندا. ان جا اهڙا ڪرم نه ٿيل هوندا آهن جيڪو ان کي اها موٽ ڏئي. يا وري ڪرم پويان الٽا ٿيل هوندا آهن، اهي پنهنجو ڪر کڻي ڪري بيهي رهندا آهن. تنهنجي ڪري جيڪڏهن اسان کي اندر ۾ آنند هوندو، اندر ۾ بهتري هوندي، چڱائي هوندي ته پوء جيترو اسان اندر ۾ خوش هونداسين ان کان ڪئين گنا وڌيڪ ٻاهر خوش هونداسين. ڇاڪاڻ ته اسان جا سڀ ڪم چڱا پنهنجو پاڻ ٿيندا هلندا ۽ انهي ڪري ئي. اسان انهي سچا سائين جي دامن ۾ ايندا آهيون. ڇاڪاڻ اسان کي پتو آهي اسان جي اندر جو واسطو اسان جي آتما سان آهي، اسان جي روح سان آهي. ٻاهر جو واسطو اسان جي شرير سان، اسان جو من سان آهي. انهي ڪري شرير ۽ من ڪنهن وقت به سکي ۽ دکي ٿي سگهن ٿا. ڪنهن وقت به خوشي ۽ غم کي پائي سگهن ٿا ۽ من ته اسان جو اهڙو هوندو آهي جو هڪدم اتي جو اتي موقعي ۾ ته ڦل ڏيندو آهي. دنيا ۾ اسان جو من هڪڙي اهڙي چيز آهي جيڪو موقعي تي ڦل ڏيندو آهي. باقي ٻيا ڪم جيڪي به هوندا آهن، جيترا ئي ڪرم آهن، سڀ پنهنجي وقت سان ڦل ڏيندا آهن. پر من موقعي جو اتي جو اتي ڦل ڏئي ڇڏيندو آهي، دير ئي نه ڪندو آهي. اسان ڪوئي چڱو ڪم ڪيون، ڪوئي بهتر ڪم ڪيون، جيستائين ڪنهن کي پتو پوي، ڪو ٻڌي، ڪو پرشنسا ڪري، ڪو تعريف ڪري، يا انهي ڪرم جو ڪو ڦل چڱو ملي، اسان کي خوشي ملي، ڪجهه هٿ اچي، اهو ٽائيم لڳندو آهي، انهي وقت ڦل ڪونه ملندو. جيڪڏهن ڪوئي غلط ڪم ڪيون، جيستائين گلا ٿئي، ڪنهن کي پتو پوي، ڪوئي سزا ملي، ڪو ڏوهه ٿئي يا انهي ڪرم جو ڪو ڦل ملي، ان کي به پتو ناهي ڪيترو ٽائيم لڳي. پر من ويچارو اهڙو آهي، اتي جو اتي رکي ڇڏيندو آهي، اصل دير جي ڪري ڪو ڪم ئي نه ڪيون. چلو اسان ڪا چڱي ڳالهه سوچون، بهتر ويچار سوچون، مالڪ کي ياد ڪيون، ڪوئي چڱائي ڪيون، ڪوئي سوچون ڪوئي چڱائي ڪيون، ڀلائي ڪيون، هن سان بهتري ڪيون، هيترو ڪو چڱو ڪم ڪيون. اڃا صرف سوچيندا وڃون، ڪرون ڪجهه به نه. اسان ڏسنداسين چڱيون ڳالهيون سوچيندي سوچيندي ائين اندر ٻهڪندو هلندو، ائين اندر ۾ ترنگون اٿنديون، چهرو ٻهڪي اٿندو، خوشي ايڏي محسوس ٿيندي ڄڻ سڄو ڪم ڪري ڇڏيو آهي، هڪدم اسان ٻهڪي اٿنداسين. يعني سوچڻ سان ئي من پنهنجو ڦل خوشي جو ڏئي ڇڏيندو آهي. ڪنهن جي لاء غلط ڀاء رکون، غلط سوچ رکون، ساڙ رکون، جلن رکون، حسد رکون، ڪنهن جي لاء غلط ڀاء رکون. اڃا ڪيو سهي ڪجهه ڪونه، پتو ئي ڪونهي. خيالن ۾ ايندي ايندي ائين ئي چهرو سڙندو ويندو، منهن ملول ٿي ويندو، اندر ۾ پريشاني، ٽينشن، ڏک ايڏا ايندا ويندا جو سڄو پنهنجو پاڻ ختم ٿي وينداسين. يعني من اسان جو اهڙو آ، بس انهي وقت هلايو موقعي تي ڦل، جيڪو ئي چاهي. انهي ڪري هو سک ۽ دک سان ٻئي واسطو رکندا آهن. جهڙي سوچ رکو بس اوڙي مهل ڏئي ڇڏيندو. ڇڙو ويچار ڪرو ڪنهن سان چڱائي ڪيان بس اوڙي مهل ٻهڪائي اٿندو. ويچار ڪيو ڪنهن کي ساڙان، سامهون واري کي پتو ئي نه هوندو پاڻ کي ساڙي رکندو. ان ڪري من جو به سک ۽ دک ٻنهي سان واسطو هوندو آهي ۽ تن جو به سک ۽ دک ٻنهي سان واسطو هوندو آهي. هلندي هلندي خوش هجون چڱو هجون ڪو ڏسي نه ڪوئي ٺوڪر اچي نه اچي ڇڙو آڱر در ۾ اچي وڃي بند ڪندي تڏهن سڄو ڪم لاهي رکندي اتي جو اتي اتي جو اتي. ۽ ان ڪري جنهن تي هٿ لڳي اتي صرف هٿ لڳڻ سان ئي پنهنجو سک ۽ دک ڏئي ڇڏيندي جيڪو به آهي. هو ڪوئي چڱي چيز تي هٿ لڳي پنهنجو پاڻ ٻهڪائڻ لڳندي ائين ئي بس اوڏي مهل ٿورو ڪوئي پرايو بنگلو هوندو آهي ڪوئي پرائي چيز هوندي آهي. ڪوئي پرايو محل ويندا آهيون گهمڻ ويندا آهيون پتو آهي پنهنجو ڪجهه به ڪونهي ليڪن انهن سان فوٽو ائين ڪڍي نه کڻندا آهيون ڄڻ سڀ اسان پاڻ پتو ئي ڪونهي هوندو پتو آهي نه محل پنهنجو آهي نه اهو وڻ پنهنجو آهي نه باغ پنهنجو آهي جاٿي گهمڻ ويندا آهيون نه مارڪيٽ پنهنجي آهي نه اهو دڪان پنهنجو آهي نه مال پنهنجو آهي ان سان گڏ ائين فوٽو ڪڍي نه کڻندا آهيون ڄڻ بس اوڏي مهل بس اوڏي مهل هٿ لڳي ويندا آهيون تڏهن به ايڏا خوش کڻندا هوندا آهيون ڄڻ الائي ڇا ٿي ويو. ان ڪري من به سک ۽ دک سان واسطو رکندو آهي ۽ تن به سک ۽ دک سان واسطو رکندو آهي. ليڪن آتما جو جڏهن به نالو ايندو آهي، روح جو جڏهن به نالو هوندو آهي ته هو چوندو آهي سڀ کان نيارو آهي، اجر آهي، امر آهي، ان جي لاء الائي ڇا ڇا چئي ڇڏيندا آهيون، پر ان جو ڪنهن سان واسطو ئي ناهي. يعني اهو پنهنجي مستي ۾ آهي ۽ اس جو واسطو اندر جو آتما سان آهي. اسان ڏسنداسين. اسان جي اندر ۾ آتم نه ئي آ. ڪوئي چوي اسان کي ڏسڻ ۾ ايندي ئي نه. ڪوئي جهڙو پاڻ کي هجي اهو ڊاڪٽر جي حوالي ڪري ڇڏي. تو چويس مون کي آتما ڳولي ڏي. اهو صفا ذرو ذرو ڪري رکيس. آخر ائين ڊڪليئر ڪري سگهندو آ. ڀئي نه رهيو. باقي چوي آتما ڏٺم اهو نٿو ڪري سگهي. اهو ادرش هجي ڏسڻ ۾ نه ايندي. ها ڀاء سان ڏسڻ ۾ ضرور ايندي. پيار سان ڏسڻ ۾ ضرور ايندي. شرڌا وشواس سان ڏسڻ ۾ ضرور ايندي. اهو هڪڙو هاڻي ڪيس ٿيو ڪجهه سال اڳ. اهو مان جا ٻڌان پيو ڊاڪٽر جو بڙودا جو ڊاڪٽر هو. مان لکيو هڪڙو ٻار هو تقريبن ڏهين ٻارهين سال جو. ان کي دل جي تڪليف هئي. هلي ڀلي پيو ٺيڪ هو چڱي نموني هيو پر ان کي دل جي تڪليف هئي. اوترو ڊاڪٽر وڏو ان ڏي ويا ڏيکارڻ. پوء جيئن ويا ڊاڪٽر ڏي ته ڊاڪٽر وڃ چيڪ اپ ڪرانس. جيئن ڊاڪٽر ان جو سڀ ٽيسٽون ڪيون رپورٽون ڪيون رپورٽون ڪيون جا ماء پيء ويٺا گڏ جي چيئر تي آيو ان کي چيائين چي ٻاهر جي حالت جيڪا آهي اندرين خاني اها خطرناڪ حد تائين آهي ۽ ايتري به وٿي ڪونهي جيڪڏهن مان توهان کي چوان ته گهر وڃي ڪري صلاح ڪرو ۽ جيڪڏهن اهو مان آپريشن ڪيان ٿو ته صرف 3% چانس آهن بچڻ جا. 70% نه بچندو ۽ جيڪڏهن نه ٿو ڪيان ته ٻار ڪنهن وقت به وڃي سگهي ٿو. انهي ڪري ته هاڻي جو هاڻي صلاح ڪرو ته ڪرڻو ڇا آهي. ٻار هڪ پل ۾ به وڃي سگهندو آهي، ٿوري دير به وڃي سگهندو آهي، چانس به صرف 3% آهن. انهي ڪري ته پاڻ ۾ صلاح ڪيو. تو ٻنهي زال مڙسن اتي صلاح ڪئي. ٻاهر ويٺو ۽ اتي جو اتي ڊاڪٽر کي چيائون، چي 3% تمام گهڻو آهي. اسان اڄ تائين مالڪ کان جڏهن به ڪجهه گهريو آهي، جيڪو به ڪجهه ٿيو آهي، اسان جا جيڪي ڪم هوندا آهن، 10% وڏي ڳالهه آهي. ڪڏهن بلڪل چانس ڪونهي هوندو، اهو ئي ڪري ڇڏيندو آهي ته باقي جيڪو آهي ته 3% تمام گهڻو آهي. جنهن جو چانس ئي نه هوندو آهي، اهو ئي اسان تي رحمت ڪري ڇڏيندو آهي. 3% اسان پوء ڇو ايڏو پريشان ٿيون؟ جي مالڪ کي پسند هوندو ته پنهنجو پاڻ ڪندو. تنهنجي ڪري تون آپريشن ڪر. ۽ ڊاڪٽر اسٽاف کي چيو ٻار کي تيار ڪرو. هو پنهنجي تياري ۾ لڳي ويو ۽ جيئن ئي ٻار کي اسٽريچر تي کڻي پيا وڃن، جيئن آپريشن ٿيٽر ۾ پهتو ته ٻار چيو ڊاڪٽر کي، چي ڇا آهي؟ مان کي ممي چوندي آ ته ڀڳوان جيڪو آ دل ۾ رهندو آ، ان ڪري تون منهنجي دل جو آپريشن ڪندين. پوء انهي ڪري مان اٿندم توکان پڇندم ڏسجانء منهنجي دل ۾ ڀڳوان آهي ڪي ڪونهي. سو ڏسجانء ممي يڪو چوندي آ ڀڳوان دل ۾ هوندا، واقعي ڀڳوان دل ۾ آهي يا نه، تون ڏسجانء ضرور. امان توکان پڇندم اهو ڪيئن آ. هاڻي هو ته ڊاڪٽر هيو. ٻار جي ڳالهه تي هن چيس ٺيڪ آ مان ڏسندم جيڪو به آهي. هن کي چيائين ڏس مان پڇندومانء ضرور. تون دل کوليندين ممي چوندي آ رهندو به دل ۾ آ. ان ڪري مان پڇندومانء. هن چيس ٺيڪ آ. سائين ڊاڪٽر آپريشن ٻار جو شروع ڪيو. جيئن هو آپريشن ڪندو ويو، آپريشن ته ويسي ئي ڏکيو هو، اڳ ۾ ئي چئي چڪو هو ته 3% چانس آهن. هو تقريبن سوا ڪلاڪ ڏيڍ ڪلاڪ آپريشن هليو ٻار جو. آپريشن قابل ڪيڏي ڏو ۽ ڏيڍ ڪلاڪ ۾ ٻار جي ڊيٿ ٿي وئي. ٻار گذاري ويو. ڊاڪٽر پنهنجا سڀ انسٽرومينٽ رکيا. اسٽاف کي چيائين، چي ٻاهر جو بادي کي ٽياڪا ڏيو، صبح جو ٻيڙو واپس ڪرڻو آهي پر مان اڳ ۾ ئي چيو آهي مشڪل آهي. سو جيڪو ٿيڻو هو سو ٿيو ۽ هنن هڪدم ٻاهر شروع ڪري ڇڏي ٽياڪا وغيره جيڪي به بند ڪرڻ باڊي کي بند ڪرڻ جيڪو پروسيس هيو پنهنجو شروع ڪيو پورو ڪيو. جيئن ٻاهر کي پئي ڪرن پيا، ڊاڪٽر پنهنجا ڪپڙا لاهي ڪري ٽنگيو ۽ جيئن در تي پهتو، ٻاهر وڃي پيو در تي، تو ٻاهر جو آواز آيس. چي ڊاڪٽر، هو دل ۾ ڏٺي ڀڳوان آهي ڪي نه؟ ته جيڪو ٻاهر هن کي چيو. دل ۾ ڏسجانء وري هن جي ڪن ۾ آواز گونجيو. هي وري بيهي رهيو. هي ڇا ٿئي ٿو؟ ٻاهر جو وري آواز آيس. هڪدم موٽيو ۽ موٽي ڪري پنهنجو وري ڊريس کنئي ۽ اسٽاف کي چيائين ٻاهر جو کولو. ۽ جيڪو ٻار ڊيٿ ڪري ويو، مري ويو، هن وري ان جو آپريشن شروع ڪري ڇڏيو. ۽ آپريشن جيڪو ان جو ڏيڍ ڪلاڪ اڳ ۾ ڪيو، مئل ٻار جو وري آپريشن شروع ٿي ويو. سڀني جو ڇا ٿيندو پيا چئي ماکي ڪرڻ ڏيو. ۽ ڪندي ڪندي جو ڪلاڪ ڏيڍ ٻيو لڳو آپريشن تي. ۽ جيئن ٿيو، آهستي آهستي ٻار جي ڌڙڪڻ واپس اچڻ شروع ٿي وئي. ٻار ۾ زندگي واپس اچڻ شروع ٿي وئي. تان جو تقريباً ساڍي چئين ڪلاڪ ۾ ٻار مڪمل جيڪو آهي ان جو آپريشن ڪامياب ٿيو، ڌڙڪڻ واپس آئي، ان جو نشو جيڪو بلڪل ٻار جو آپريشن سڦل ٿيو. ۽ آپريشن پورو ڪري. انهن کي چيائين ته آپريشن ڪامياب ٿيو وڃي. ماء پيء کي چيائين ٿي ويو سک سان. هي سڌو مارڪيٽ هليو ويو ۽ اتو ٿي ڪري اسپتال ۾ واپس آيو ۽ واپس اچي ڪري جنهن مهل ٻار جو نشو ٽٽو ته ٻار پڇيس پهريون ئي سوال ڪيس. چي ڀڳوان هيو؟ ڊاڪٽر ڀڳوان ڏٺي مانجي دل ۾. مون چيس ها. چيس ها مان ڏٺو. چيس پوء ڪيئن هو؟ اوڏي مهل وري اسٽريچر تي کڻي آيو سڌو پنهنجي آپريشن ٿيٽر ۾. سامهون جاٿي جو آپريشن ٿيٽر هيو سامهون ئي سامهون جاٿي آپريشن ڪندو ڀڳوان جي تصوير لڳل هيس. ڇاڪاڻ ته جيئن ئي آپريشن پورو ڪيو سڌو مارڪيٽ ويو اتي وڃي ڪري ڀڳوان جي تصوير وٺي آيو. اچي ڪري اتي لڳايائين. چي اڄ تائين مان به سمجهندو هوم ته ڀئي اهو ته منهنجو ڪم آ ڪو ڀڳوان جو ته آهي ڪونه سڀئي چوندا آهن ڀڳوان ڪندو جيڪو ڪندو پر مان ڊاڪٽر هوم منهنجو وشواس نه هوندو ڀئي ڪرڻو ماکي آ. پر حقيقت ۾ تو جي ڪيس مان کي ٻڌايو ته ڇڙو هٿ منهنجا هوندا آهن، ڪرائڻ وارو ڪو ٻيو هوندو آهي، اهو سامهون ويٺو آهي. تنهنجي اڄ کان بعد اهي تصوير اتي ئي رهندي ته ڪرڻ وارو اهو آهي، مان پنهنجو پاڻ کي صرف سمجهندو آهيان پر حقيقت ۾ ڪا ٻي شڪتي آهي. سو حقيقت ۾. اسان جو اندر جو واسطو اسان جي آتما سان هوندو آهي ۽ اسان جي آتما سدائين اها خوش رهندي آهي، هر حال ۾ مسڪرائيندي آهي، ان ڪري جو دک سک سان جو واسطو نه هوندو آهي، ان ڪري اسان جو اندر ٻهڪندڙ هئڻ کپي، اندر اسان جو خوش هئڻ کپي. جيڪڏهن اندر ٻهڪندو ته پوء ٻاهريون جيون اسان جو پنهنجو پاڻ ٻهڪندو ۽ جيڪڏهن اندر ۾ آنند نه هوندو ته اسان جون ٻاهريون خوشيون ٿوري وقت جي لاء هونديون. انهي ڪري اسان ڏسنداسين پنهنجي جيون ۾ جيترو مالڪ اسان کي نوازيو آهي، جيترو ڏنو اٿئي، هر ڪنهن کي پنهنجي کائڻ کان وڌيڪ آهي. اسان ڏسنداسين ان سانپ کي سکيو رکيو، هڪڙي ڪيولي کي به سکيو رکيو آهي. پر سڀ جي هوندي اسان ڪنهن چيز منجهان خوشي نه وٺي سگهندا. اسان کي ساڙ، جلن، ڪروڌ، ٻيائي، غلط ڀاء، ڪنهن جي لاء غلط سوچ، اهي تمام گهڻا لڳندا آهن. جيترو ڪجهه آهي، ان جو اسان ڪڏهن سک وٺي نه سگهندا آهيون، اسان غمگين وڌيڪ رهندا آهيون. جيڪا چيز آهي، اها اسان جو سک نه پائيندا آهيون. اها اسان کي لڳندي ئي ناهي. ڇاڪاڻ ته اسان جو اندر اهو آنند ۾ نه هوندو آهي. ان ڪري اسان ڪنهن چيز منجهه خوشي نه وٺي سگهندا آهيون. تنهن جي ڪري اسان ان سچي سائين جي دامن ۾ ايندا آهيون. ان جي رحمتن ۾ ايندا آهيون. ڇاڪاڻ ته اسان چڱي نموني سمجهندا آهيون. جيئن اسان جو تن، اسان جو بدن، انهي کي اسان کي ٻاهرين خوراڪ کپندي آهي، پر اسان جي آتما کي انهي پرماتما جي خوراڪ کپندي آهي، ان جي رحمت کپندي آهي. انهي کي جڏهن اسان نام، ڌيان، ستڪرمن، چڱي سوچ، بهتر ويچار، پوڄا پاٺ، مالڪ جي ڌيان ۾، آرتي ۾ ان ۾ لڳائينداسين، اوترو اوترو ان کي پنهنجي خوراڪ ملندي ويندي، اوتري اوتري ان ۾ شڪتي ۽ طاقت ايندي ويندي. جي سنسار ۾ اسان ڪوشش ڪندا آهيون اسان جي خوراڪ وغيره صحيح هجي ته اسان جي صحت صحيح رهي. پر جيتري اسان جون ڀاونائون، سوچ، انهي مالڪ جي رحمت، انهي نام، ڌيان، سمرن، پوڄا پاٺ، يقين هوندو، اوترو اسان جو اندر شڪتيشالي ٿيندي، اسان جي آتما شڪتيشالي ٿيندي. پوء اسان جيترو اندر ۾ شڪتيشالي، طاقتور هونداسين ته پوء ٻاهر سڀ ڪجهه پنهنجو پاڻ ٿي ويندو. ڇاڪاڻ ته اسان جي اندر کي، اسان جي آتما کي ايتري طاقت آ، ان جي شرڌا، وشواس، يقين يا ڪنهن چيز جو مضبوط ارادو هجي ته پوء هو سڄي پرڪرتي کي ڦيري ڇڏيندو آ، قدرت جي نيچر کي ئي ڦيري ڇڏيندو آ، سڀ ڪم پنهنجو پاڻ ٿيڻ لڳندا آهن. تنهن جي ڪري اسان جي سوچ، اسان جا ويچار اهي سڪاراتمڪ، بهتر ۽ پازيٽو هجڻ کپن. اسان جا ويچار جيترا شڌ هوندا، اسان جي سوچ جيتري پوتر هوندي، اوترو ئي اسان جو جيون شڌ، پوتر ۽ بهتر ٿيندو ۽ اوترو اسان ڪئين گنا وڌيڪ پائي سگهنداسين. جيئن هو شهنشاهه ستگرو سائين سترامداس صاحب جن جو مثال آهي. هڪڙو شخص سائين جن جي دامن ۾ آيو. چيس مان چاهيندو آهيان مالڪ طرف وڌان. منهنجي تمنا هوندي آهي، پر موهه مايا سڀ ڪجهه هوندو آهي. ان ۾ وري هيڏي هوڏي ٿي ويندو آهي. تنهن جي ڪري اتي جي ويڀو، خوبصورتي بهتر ڏسي ڪري وري منهنجو من هيڏي هوڏي ٿي ويندو آهي. تنهن جي ڪري آسيس ڪرو جي مالڪ طرف وڌان. سائين جي دوستو سنسار جي خوبصورتي ۾ ئي چڱائي ۾ ئي هوندو آهي بس ٺيڪ آهي ان جي ويڀو ۾ آهي ان جي ڏيک ۾ آهي چيو چي ٺيڪ آهي جنهن مهل نيم تي ويو تون منهنجي پوئتان ويهي رهجانء ۽ هو جيئن پوئتان نيم ۾ ويٺو سائين جن جي جيئن نيم شروع ٿيو منهنجو نيم ۾ ئي ڌيان پيو لڳي. مان هيڏو اٿيو آهيان، مان سرڳ ۾ پهچي ويو آهيان، هتي پهچي ويو آهيان، اتي جو ويڀو، خوبصورتي، هيرا جواهرات، محل، جيڪو به اتو جو هوندو اهو سڀن کي ڏسڻ ۾ پيو اچي ۽ ڪئين گنا وڌيڪ ان کي اڳتي ٻيو ڪجهه ڏسڻ ۾ پيو اچي. ايترو خوبصورت بهترين ماحول، پيار محبت وارو ڏسي ڪري نيم جو اٿيو. چيس مان گهڻو ڪجهه ڏٺو. سائين چيس پوء اهو هجي ئي. چي ها سائين پوء هتي ته ڪجهه آهي ئي نه مان کي سڀ ڪجهه ايترو ملندو. ۽ سائين چيس. ٺيڪ آ، تون اهو روز نيم ڌيان ۾ جنهن مهل ويهين، تون اهو روز نيم ڪر ۽ توکي ملڻ شروع ٿيندو ۽ ان کان ڪئين گنا وڌيڪ توکي ملندو. ۽ هي انهي چاهت ۾ نيم ڌيان شروع ڪيو. جڏهن ڏهين ٻارهين مهيني کان بعد ۾ آيو ۽ سائين جن جي چرنن ۾ اچي چي سائين مان نيم ڌيان ڪيم، پهريون ته مان سنسار کي سمجهندو هوم، بعد ۾ ان سورڳ ۽ انهن کي سمجهندو هوم، پر جيئن مان توهان جو نيم ڌيان ڪندو ويم، مان ته پهچندي پهچندڙ وينڪنٺ تائين پهچي ويم، ايشور تائين پهچي ويم، پهچڻ کان بعد اتي پهچڻ کان بعد سورڳ، سنسار، سڀ ڪجهه ڦڪاني، سڀ ڪجهه اتي پهچڻ کان بعد هاڻي مان سڀ ڪجهه پائي ورتو، سڀ ڪجهه اچي ويو. تنهن جي ڪري اسان انسان جيڪي به آهيون، اسان ڪڏهن به ڀلجي ڪري پنهنجي اندر کي نه ڀلجو. اسان سچي سائين جي دامن ۾ ايندا آهيون. جيئن اسان جو سنسار ۽ صاحب ٻنهي کي پايون ايشورتا تائين پهچو. اسان جو اندر به اوترو شڌ ۽ پوتر هئڻ کپي. عام طور اسان انسان جيڪي به آهيون، اسان غلطي اتي ڪندا آهيون، جيئن نيم، ڌيان، شيوا، سمرن شروع ڪندا آهيون. جيئن اسان کي ٿورو ڀاڳ لڳڻ شروع ٿيندي آهي، جيئن ٿورو اڳتي وڌندا آهيون، اسان هڪدم ٿورو وري ماحول بدلبو آهي، پنهنجو پاڻ کي پوئتي کڻي ويندا آهيون بجاء اڳتي وڃڻ جي. جڏهن ته اسان کي هوندو آهي اسان کي ڪئين گنا وڌيڪ اڳتي پائڻو آهي، پر اسان ٿوري ۾ اسان جي حالت ائين ٿي ويندي آهي جيئن ڪوئي ٻار ڪوئي روئي پيو. ڪا چاهت هجيس. ٻاهر بس پوء هڪڙو يا جهنجهڻو ڏيوس يا کيڏڻو ڏيوس يا اها گاڏي ڏيوس جيڪا پنهنجي هٿ سان ڊوڙائيندو ورتي، نه پاڻ چڙهي سگهي نه ٻئي کي ڏي. انهي ٻار واري حالت اسان جي هوندي آهي. بس هڪڙو کيڏڻو هٿ ۾ اچي ويندو آهي، هڪڙو ٽوائي اچي ويندو آهي، بس ان ۾ خوش کيڏا هوندا. انهي ڪري اها چيز اسان کي جيڪا شروع ۾ ٿورو ڪجهه اسان وڌندا آهيون، اسان بس اتي ئي بيهي رهندا آهيون. جڏهن ته اسان کي هن سنسار کي ئي بڻائڻو آ، اڳتي ئي ڪجهه وڌائڻو آ، اڳتي ئي ڪجهه ٺاهڻو آ. تنهن جي ڪري اڳتي وڌڻ جي لاء ان سچي سائين جو نيم، ڌيان، وچن، واڻي، سنديش، آديش اسان پنهنجي جيون ۾ کڻي ڪري هلون. اسان پنهنجو ڪجهه وقت ان کي ڏيون ضرور، ان سچي سائين جي رحمتن ۾ اسان اچون ضرور. عام طور اسان سنسار ۾ گم ٿي ويندا آهيون، باقي اڳتي ڏسندا ئي نه آهيون، پاپ آهي يا پڃ آهي، چڱائي آهي يا مندائي آهي، اسان ايترو کوئجي ويندا آهيون جو پنهنجو پاڻ کي وڃائي ڇڏيندا آهيون. پر جيڪڏهن ٿوري سمجهه هجي، ٿوري سمجهه اسان جو ايڏو وڏو ڪمال ڪندي آهي. جيئن هڪڙو راجا هو، پوء راجا کي اولاد نه هئي. اڳتي جيڪي راجا ٿي آيا پئي ان جو اولاد هئي ان کي راجا ٿيندا پئي آيا پر جيڪو راجا ان کي اولاد ٿي ڪون پوء جنهن مهل مري پيو سڀني چيو سائين هاڻي تون وڃين پويون راجا اسان ڪنهن کي بڻايون ڇا ڪرون جنهن جي لاء وصيت ڪري جيڪو ڪجهه چوي مون چيو هاڻي سڄو ملڪ جيڪي ئي آهن منهنجي سڄي اولاد آهي سڀ منهنجا ٻار آهن مان ڪنهن هڪ جي لاء ڇا چوان. انهي ڪري مان چوندو آهيان منهنجي ملڪ ۾ هر ڪنهن کي راجائي ملي، هر ڪو خوش هجي. پر جيڪا راجائي هوندي هوندي هيڏو هوندي، وچ ۾ ندي وهندي، وري پريون ندي جو پري ڪناري تي به هن جي راجائي هوندي پر اهو سڄو جنگل هوندو. سڄو جنگل، جانور، جنگلي جانور سڀ ائين پيا هوندا. هيڏي جيترو بهتر ماحول هو، هوڏي سڄو ابتو ماحول هو. ڀئي جيڪو وڃي بس پکي کائي پورو ڪري، جانور تائين جيستائين پڄي. اهڙي حالت هوندي پري پاسي. چئي انهي ڪري هاڻي مان ڪنهن جي لاء چوان ڪنهن هڪ کي ڏيان. انهي ڪري دنيا ۾ منهنجي ملڪ ۾ جيڪو ئي راجا ٿيڻ چاهي سڀ کي موقعو ڏيو. ٽن سالن تائين راجا رهي، ٽن سالن کان ٻيڙي تي چاڙهي پري پاسي ڇڏي ڏيوس وري ٻيو ڪو راجا ٿئي. هاڻي جيستائين هن پاسي جو راجا ٿئي اهو ته سڀني کي پسند پيو اچي. جڏهن ٽن سالن کان پوء پريون پاسو پيو ڏسڻ ۾ اچيس پوء ته هر ڪنهن کي موت هجي ڀئي هاڻي پوء ڇا ٿيندو؟ ۽ ڪوئي گهر جو ستايل هجي، ڪوئي ڏکايل هجي، ڪوئي تپايل هجي، ڪوئي زندگي کان بيزار هجي، پوء ڪڏهن چوي ها ٺيڪ آهي هونئن زندگي وئي پئي آهي، پوء به 3 سال ته راجا ڪو ٿيندو ۽ 3 سال هو راجا ٿئي، 3 سالن کان پوء هن کي ڇڏي ايندا وڃي ڪري پري پاسي، بس پري جيئن پاسي ٻيڙي پئي ٿي، پر پوء ته ٻيڙي وارو به اوچتو پيندو، هن جي ٻيڙي کي ڌڪو ڏئي ڇڏيندو، ڀئي پتو ناهي اتان ئي کڻندس. اها حالت اها هلي پئي. قدرت هڪ دفعي هڪڙو راجا ٿيو، اهو وري سمجهدار راجا هو. جيئن راجائي ۾ ويٺو، جيئن پهتو ته هن جيڪا پهرين بجيٽ پاس ڪئي، جيتري بجيٽ هتو جي رکي اوتري بجيٽ پري پاسي جي رکي ڇڏجي. ڀئي پري پاسي ماحول بهتر ڪيو. هاڻي پري پاسي جيئن هن بجيٽ رکي پئسا آيا ته وڃي ڪري صفايون شروع ٿي ويون، جنگل ڪاٽڻ شروع ڪيائون. ان کي بهتر صفائي سٿرائي شروع ٿي وئي. ٻي بجيٽ ۾ ان جي ڊولپمينٽ رکي ڇڏي ته گل ڦل سڀ لڳائڻ شروع ڪري ڇڏيائون. خوبصورت ماحول بنائڻ شروع ڪيائون، خوبصورت پکي ۽ پرندا رکڻ شروع ڪيائون ۽ ٽين بجي تي ايندي ايندي هنن کي ايڏو ته خوبصورت ڪري ڇڏيو جو هن کان ڪئين گنا وڌيڪ اها بهتر پئي لڳي. هڪڙي ٽوئرسٽ اسپاٽ بڻجي ويو اڃا 3 سالن ۾ ايڏو ته خوبصورت پري ماحول کي ڪري ڇڏيو، ايترو ته وڻندڙ ڪري ڇڏيائين. ۽ جيئن 3 سال پورا ٿيا هن کي ڪنهن ڪونه چيو جو منهنجو ٽائيم پورو ٿيو مان کي پري پاسي ڇڏي چئو مان پنهنجو وڃان ٿو هوڏي. سڀني چيو سائين تون اڪيلو ڪيئن ويندين اسان سڀ توسان گڏ هونداسين هتي ڪير رهندو اسان ئي توسان گڏ هوڏي هلنداسين. سو حقيقت ۾ اها حالت اسان سڀني جي هوندي آهي. اسان جيڪڏهن هتي ائين ئي کوئجي ويندائون پاپ ۾ پڃ ۾ ان ۾ اوڏي ته پوء جڏهن اڳ تي ويندائون ته پوء نرڪ جا ڌڪا هوندا ني، پوء تڪليفون هونديون ني، جنم جنم جا ڦيرا هوندا ني، دک هونديون ني، تڪليف هونديون ني جنمن ۾. پر مالڪ رحمت ڪري اسان کي انسان بڻايو آ، سمجهه ڏني آ، ٻڌي ڏني آ. انهيء اسان کي هاڻي انسان بڻايو آ ته اسان سچي سائين جو نيم، ڌيان، شيوا، سمرن، ستسنگ کي پڪڙي ڪري اسان پنهنجي وري اڳتي جي جيون جو ڪجهه سڌار ڪيون. اڳتي جي لاء ڪجهه بڻائڻ شروع ڪيون. ڪجهه نه ڪجهه بجيٽ جو پورشن اسان اڳتي جي لاء رکون ضرور. پنهنجي جيون جو به، ڌن جو به، پدارٿ جو به، شيوا جو به، سمرن جو به. اسان جو ڪجهه اهڙو حصو هر هڪ چيز ۾ ضرور هجي، جيئن اسان سچي سائين جي شيوا کي لڳائي پنهنجو اڳتي جو رستو سڌا ڪندا وڃون. نيم، ڌيان، سمرن اسان جو هجي ضرور. انهي ۾ اسان نه کوئجي وڃون. جيڪڏهن انهي حصي کي اسان رکيوسي، پنهنجي بجيٽ رکيسي، پنهنجو ٽائيم رکيوسي ته پوء جنهن مهل وڃڻو به پيو ته کلندا کلندا وينداسين، اندر جي خوشي سان وينداسين. جيئن هتي ٻهڪندا هونداسين ته ڪئين گنا وڌيڪ اڳتي ٻهڪندا وينداسين. ۽ انهي ڪري جي انهي راجا چيو ته مان وڃان ٿو، نه تون اڪيلو ڪيئن ويندين، اسان به ته سڀ تو ڏي اينداسين. انهي ڪري اسان سچي سائين کي انهن سنتن مهاتمائن کي ڏسنداسين، ڀڳت صاحب کي ڏسنداسين، جنهن کي به ڏسنداسين سچي سائين کي ڏسنداسين، جيڪو سچي سائين رستو ورتو اسان کي ڏنو اڳتي هليو ته اڄ تائين. چاهيندا آهيون انهي رستي تي هلون، اها منزل پايون، انهي تائين پهچون، انهي کي رسون. معنيٰ انهي ايتري بهتري، ايتري چڱائي، ايتري اوچائي کي انهي ڇوڙيو جو اسان سڀ جي چاهت هوندي آهي ته اها شل منزل نه به سهي پر صرف ان جي رحمت ملي اها ئي اسان کي ڪئين گنا وڌيڪ ڪاٿي جو ڪاٿي پهچائي ڇڏيندي آهي. اها ئي ڪيئن ڪري رکندي آهي. تنهن جي ڪري اسان جيڪي به انسان آهيون اسان ساوا ستابا رهڻ چاهيندا آهيون، ساوا ستابا ٿيڻ چاهيندا آهيون. سائو وسپت، وسپت يعني گرووار، سچي سائين جو ڏينهن، ستگرو جو ڏينهن. يعني اهو ڏينهن جيڪو اسان کي هر دفعي، هر هفتي پريرڻا ڏي، هر دفعي اسان کي اتساهت ڪري، هر دفعي اسان ۾ امنگ ڀري ته اسان ان جي وچنن تي، ان جي سنديش تي هلي ڪري پنهنجي منزل کي اڳڀرو ڪندا اچون، پنهنجي رستي طرف اڳ طرف وڌندا اچون ۽ ان جي لاء. اسان هر هفتي، هر مهيني، اسان ان سچي سائين جي هر سال ميلي ۾ دامن ۾ ويهي ڪري پنهنجو ڪجهه نه ڪجهه بجيٽ فڪس ضرور ڪئي ته هن سال مان پنهنجو هيترو وقت نيم ڌيان ضرور ڪندم. هر روز ان سچي سائين جي نالي تي مان هيترو ٽائيم ڏيندم ضرور. هيتري شيوا ضرور ڪندم، هيتري بهتري چڱو ڪندم، هيتري چڱائي ضرور ڪندم. جيتري اسان کي پهچي، ليڪن اسان ۾ ڪجهه نه ڪجهه جمع ته ڪندا اچو. انهي ٻيلي، جنگل، خونخوار جانورن کي آهستي آهستي صاف ته ڪندا اچون، نرڪ ته پنهنجو ختم ڪندا اچون. ۽ جيئن جيئن اسان بجيٽ وجهنداسين، اسان به سورڳ وانگر پنهنجي جيون کي ڊولپ ڪنداسين ۽ سنسار ۾ به سرخرو ٿينداسين، اڳتي به مالڪ جي رحمت سان ٻهڪنداسين، خوش رهنداسين، بهترين رهنداسين. تنهنجي ڪري هي سنسار اسان کي سک ۽ خوشي ڏيندو آهي ۽ اسان جو اندر اسان جي آنند سان واسطو رکندو آهي. تنهن جي ڪري اندر جي آنند کي اسان بڻائي ضرور رکون، ان کي ٺاهي ضرور رکون ۽ هر روز ان سچي سائين جو نيم، ڌيان، سمرن اسان کي هجي ضرور ۽ اندر جو آنند. هڪڙو محسوس ٿيندو آهي. هڪڙو اهڙي خوشي ٿيندو آهي جڏهن ڊاڪٽر چيو، چي ها مان ڏٺو ۽ اها شرڌا اهو وشواس انهي ٻار جو مئل ٻار ۾ انهي جيون وجهي ڇڏيو. اهو ڀڳوان ڄڻ پاڻ پرگهٽ ٿيو. ڊيٿل ٻار سبجي ويو، سڀ ڪجهه ٿي ويو، ڪپڙو پئجي ويو. ليڪن مئل جو آپريشن ٿيو وري اٿي ويهي اهو شايد پهريون دفعو ٿيو. سچ جي پيار ڀري گهڙين ۾ پاڻ سڀ انهي سچي سائين جي دامن ۾ آيا آهيون. اهو موقعو اسان کي سنسار ۾ سکي ۽ اڳتي انهي صاحب جي رحمت ۾ رهڻ سيکاري ٿو ۽ ان جي لاء اسان هر روز نيم، ڌيان، سمرن، شيوا، ستڪرم، ۾ پنهنجو پاڻ کي ضرور ٿورو ٿورو لڳائيندا اچو جي اسان جو جيون ٻاهر ۽ اندر سدائين ٻهڪندو رهي ۽ ان جي رحمت کي اسان سدائين پائيندا رهون. سو اڄ جي پيار ڀري گهڙين ۾ انهي سچي ستگرو در، انهي ايشور در اها ئي التجا، ارداس ۽ وينتي ته پاڻ سڀني کي اهڙي سمت ۽ رحمت بخشي. جو سدائين ان جي نام، ڌيان، سمرن، شيوا سان جڙي ڪري سدائين ان جي رحمت کي پائيندا اچون ۽ پنهنجي جيون کي سڀاڳو بڻايون. سو اڄ جي پيار ڀري گهڙين ۾ سڀني ڀائرن، ڀينرن ۽ سڄي سنگت کي سائي وسپت جي شڀ اوسر تي پوڄ ڏيوري صاحب، سنت سترام ڌام، راڙڪي صاحب جي طرفان آشيرواد، شڀ ڪامنائون، واڌايون، سچ سچ سچ.